Temaşevanên hêja êvar baş, şev baş, dilbixwîn dara me bultenek bulten dibêjim lê dîbeyteke taybet ji vê derê ji Hewlêrê ji we re pêşkêş dikim. Vê carê em behsa siyasetê nakin, vê carê em behsa mijareke gelekî cuda dikin, behsa doktorên Rojavayê Kurdistanê, bijîşkên Kurdistan, Rojavayê Kurdistanê ku vê derê dimînin em ê behsa wan bikin. Hejmareke mezin ji wan deran li Başûrê Kurdistanê kar dikin, hinek ji wan hene problemên wan hene, hinek hene bê problemin lê bi her hal ev demeke dirêj em mijûlî wê yekê ne ku programeke taybet li gel wan çê bikin, li gel berpirsên herêmê Herêma Kurdistanê, Başûrê Kurdistanê çê bikin û rasterast li gel wan pêwendîdar in. Di vê dîbeyta taybet de me hejmarek ji doktor û seydeliyên Rojavayê Kurdistanê anî vê derê me dawet kirin. Vê derê ne ji berpirsên wezareta, ji berpirsên nîqaba sendîkaya doktoran jî mîvanên me hene. Em ê nêzîkî saet nîvekê li gel hev bin. Destpêkê mîvanê xwe bidim naskirin Doktor Şaxewan Xoşnaw, neqîbê Sendîka Doktorên Diranan, Doktor bi xêr hatî û Doktor Seîd Selîm Zengene, Serokê Borda Kurdistanê ji bo berpisporiya pijîşkan, doktoran her wiha endamê Encûmena Wezareta Xwendina Bilind e. Doktor bi xêr hatî û hemû jî doktor in, hemû jî bi xêr hatin. Gelek pirsgirêk hene, gelek caran telefonî me dikin, bi me re diaxifin ku me li Rojavayê Kurdistanê, li Sûriyê karê xwe dikir, lê li vê derê gelek astengî ji me re derdikevin, em nizanin çawa wan astengiyan ji pêşiya xwe rakin, çawa dikarib bikaribin pirsgirêkên xwe çareser bikin, ji ber vê yekê min hez kir ku bi rastî ez wan doktoran dawetî vir bikim, werin Di vê dîbêta me de beşdar bibin, hazir bibin û rû bi rû li hemberî hev pirsgirêkên xwe bînin ziman. Yek ji armanca min ew e ku ji vê dîbêta me ya taybet belkî em bikaribin, belkî bikaribin hinek pirsgirêkên wan di vê dîbêtê de çareser bikin. Li vê derê kursiyeke vala heye, dibînin Doktor Saman Berzencî wê biba mîvanê me. Lê di deqa dawê de got ku nexweş e, nexweş be. Hêvî dikim selametî ji wê nexweşiya xwe rizgar be. Doktor Saman Birêveberê Giştî yê Tenduristiya Hewlêrê ye ji ber ew jî bêguman bi rengekî ji rengan pêwendiya wî bi li gel doktorên me yên Rojavayê Kurdistanê heye. Ez bi xwe çûme cem Wezîrê Tenduristî min xwest ew jî beşdar bibe lê doktor ji min re got ku wezîr got karê wî tenê Tayînkirina doktoran e, karê wî ne ew e ku pirsgirêkên doktoran vê derê çareser bike. Me xwest wezîrê xwendina bilind jî beşdar bibe lê endamê encûmena wezareta perwerdeya xwendina bilind vê derê mîvanê me ye. Kêm diaxifim, dixwazim zêdetir doktorên me yên vê derê bikaribin pirsgirêkên xwe bînin ziman, munaqişe bikin, binêrin ka Çi pirsgirêkên wan hene? Maşallah hejmareke mezin li vê derê ne. Hejmara doktorên ku li vê derê hazir bûne têra welatekî dike. Belê. Kerem kin birêrin ka çi pirsgirêk hene, çi problem hene. Gelek caran telefonî min dikin. Telefonê de gelek wan pirsgirêkên xwe tînin ziman. Ji ber wê yekê me xwest programeke zindî taybet li gel wan çêbikin û hez dikim bêhtir ew biaxivin. Hinek problemên wan hene, bêguman mesela tedîlkirina şehade ye, meseleya vekirina eyade ye, weke diktor kar bikin û kerem kin kî dixwaze biaxive. Diktorê Beytarê jî vir hene, kerem ke diktor. Pirsgirêk çi çi meseleyê we hene hemû bêjin. Çi problem hene, pirsgirêk hene hemû bêjin. Êvar baş. Kak Dilbixwîn ez talibê master bûm li Sûriya. Salê yekem xilas kir. Aware bûm bo Herêmî Kurdistan. Çûme Wezaretê Xwendinê Bala. Taban pizîşkî vê tinerî me min. Li bo tedîl şehada û li bo karkirdinî vêterinerî li Herêmî Kurdistan bikin. Zor kêşe hebûn. Kêşe yekem tedîl şehada li Wezareyê Xwendinê Bala ez tê negihiştim çi pêwîst e û çi ne pêwîst e. Belê. Ya dua neqaba sendîka vêterinerî. Dibê endam bê li sindîkê de heta îyadekî veterinerî danê. Sendîka heta endam bê li sendîka dibê cinsiyê Iraqî hebe. Ew ji kêşe ye. Tu jî cinsiyetê Iraqî tune? Na, cinsiyet tune. Cinsiyetê Sûriye ye. Belê. Berêz Doktor Şêrzad Cîhad min hez dikir li vê minberê amade bê bes. Tadîla şehadê girêdayî Wezareta Xwendina Bilind e. Doktor Seîd Selîm li vir e wê bersiva wê bide. Tamam. Doktor Şêrzad Cîhad Reîsê Liqa Hewlêrê ya Pizîşkan yê Vetnerî Kurdistan yarmetî me kir bi rastî bes tiştekî ne qanûnî ye yanî şerîk in li ger diktorî Veterinerî ê Kurdistanê û li vê dê jî ez dixwazim. Hûn hejmareke we zêde li vê derê heye diktorên veterîner gelek? Zêdeyî 30 diktorê veterinerî heye îşê xwe nake. Îşê veterinerî nake îşekî dî dike li ber ew kêşa. Ez dixwazim dengê pizîşkê Kurdistanê ji veterinerî bigihênime berpirsa Komeleya Karmendî Pizîşkî efû Komeleya Karmendî Veterinerî Kurdistan heye. Ew endamê wê ne yanî diktor hene û ne diktor hene. Heye bes zanê binivîsê û bixwêne yan nizanê binivîsê û bixwêne. Ew îcazê li wezareta navxwe werdigirin, îyadê dadinin. Ew meheda diktor nîne yanî mehed û kêmtir e. Sanewî beytarî yan nîne jî. Bes Kare beytarî kiribe kare îcazekê bigire. Em ez textor im. Îcaza me heye. Li camiatê Sûrî. Tu nikarî resmî li vê derê kar bikî. Te li ku derê xericî xericiyê ku derê? Xericê Sûriya camia Beis. Beis okey. Şamê. Na Hema. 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 Okey. Resmî şada te heye, te li wir diktorî kiriye, li vê derê tu resmî nikarî weke diktor kar bikî, tu ne endamê sendîkayê jî. Ez talibê macistêr jî bûm sala duwal. Talibê xwendekarê macistêr jî. Belê. Wekî din kî hebû? Diktor Fewaz kerem ka bide min mişkile tune. Diktor alîkarê hev bikin ji bo ku zemanê me ji ber ku zemanê me jî bira. Berê gişî Ez spasiya te û mêvanê te tevdî dikim. Hetmen hazirbûna wan ji bo vir dilêş in, welatsoz in, hatine vê mişkilê ew tiştnî çareser bikin. Evro em awarebûne hatine û wan jî bêtir awarebûn dîtiye ji me bêtir. Em îro heger em berê xwe nedin Kurdistanê, serê 100% ez di berê xwe nadim Erebistanê. Ji ber xidmeta welatê min, xidmeta miletê min ji min tê xwestin. Destpêka wê em hatin zor tesîlat hebûn, zor hemû tişt hebûn, alîkarî hebû, em zor spasiya Herêma Kurdistanê bi serokê wê û reîsê hikûmetê Kek Nêçîr biryarek da hemî xelkê min ê xwedî şehade xwendevan bera bê xidmeta alîkariya welatê xwe bikin çêtir e herin cînê dê. Em bi vê kêfxweşbûnê hatin. Piştî vê kêfxweşbûnê alîkarî û tesîlat fitrak dan me şeş meha pênc meha mala wan ava em zor spasiya wan dikin. Bes nikarin ji mer bikin minet ji ber sala 1900 heya not û yekê ji sala 1975 ew jî eware bûn û hatin Sûriyê bi dil û can. Bi dil û can qismekî herî mezin hazir in, mesûl in. Di vî welatî de me wan rê kir Brîtanya, xwendina xwe temam kirin, ne minetiyê, ev kurdayetiyê wisa ye keko. Îro ro destpêka a herî zor zehmet. Problem çi ye? Problem yek. Em li vê derê dixwazin problemê doktoran got û bêjin. Problema ewilî. Problem çi ye? 150 xortê me yî Seydelê Derketin bû xadim ji Ewropa re. Gerek xadimê miletê xwe li Kurdistanê ba. Şaria kurdî wan dixwest rê rê nedan, sebeba wê çi bû me fêm nekir, sistêmek xas hebû. Nikaribû li vir nikaribû li vir kar bikin. Nikaribû li vir ne tedîl kiribaya û ne dermanxana xwe vekiribaya. Îro roj bi erebî dibê uzrun eqbehu min zenb. Wextê ez bêm her yekê Iraqî bîne sistêma min qebûl dike ê Erebistan biv serokê min li vir saydeliya min di bin îşrafa wî de bi evayê qet qebûl nabe. Ev yek. Mesela me yî textorê dirana. Îro roj tu ji min re bê wer bi zimanê îngilîzî semînar bid ez qels im. Ji ber şofîniya erebî ferd kir ser min ez bi erebî bixwînim. Heta di mala min jî nedihişt ez bi kurdî biaxivim. Ez ê îro çilo li pêşe Doktor Selîm Zengene cihê rêz û îhtîramê yî. Bi hezarê tesîlata qedima di wezaretê xwendinî bala, wextê di xwendinî bala de bû. Wechen li wecih ez ji te dibêjim. Ez spasiya te dikim û ez mudînim ji te re. Ez û hevalê xwe tevdî û bi navê hemî kurdê Rojava, tu û nîqaba we û şar'a kurdî giş. Bes hinek çareser divê bûbana keko. Yek ji wan me tesîl kiribaya, her sê xort ew çar xort di dermanxanake şirîk hebûn çêtir ba çûna Ewropa. Îro roj ez nabêjim wizareta siha ew mudiriya siha Erbîlê xwe da alî gerek hazir bûbaya eyn ez li ber mirinê baba ji ber ev rojavayê Dil û derman di rojava de ye. Di deqa dewî de Doktor Saman telefon bike bê ez ne hezirim qet em qebûl nakin. Ev yek. A di dua ez zor spasiya we dikim. Em ê bên ser mewdûê Doktorê Dirana. Doktor biborîne, mişkila tadîlê şehadê heye ew jî li Wezareta Perwerde xwendina bilind tê çareserkirin. Heqê wan e, firset dan me, terxîs mueqet dan me, ji heqê wan e qanûna xwe û sistêma xwe bitebiqînin. Em giş Memnûn im bi vê kesê. Tekîd şehadat bikin. Ne hemî şehadat mizewer bin. Ne hemî şehadat çîkin. Bera vê nerînê li me nenerin. Em istaz bûn di camiatê xwe de. Ev yek. Wextê îro roj. Na dema ku problema tadîla şehadê heye, ne ji ber ku doktorên têne vê derê şehadê. Keko, çareser dibe. Bi izna biradera hema. Çareser dibe. Ji bedêla ev textorê îro ji Rojava zerfekî xas pêr çêbûye. Reviyayî ji eskeriyê. Ew tecîla wî eskeriyê nemayî. Wek mersera seferbelek wê her nema vediger. Baş e. Ez ê doktor, doktor Seîd Selîm, doktor Seîd Selîm. Nuqtak heye. Ji bedêla şeş meha texîr bibe, ev xortaya wê çilo jiyana xwe derbas ke. Em ê terxîs mueqet bidêne di riya Rabita Sûriye lil Etibba Ez dixwazim bizanibim ji ber ku problemeke sereke ya doktorên me yên Rojavayê Kurdistanê ew e di tadîlkirina şehadê de ye. Bes texîr tenê. Em zor spasiya wan dikin. Ti problem tune ye. Doktor, Doktor Seîd, Doktor Seîd, sebeb çi ye ku ev problem derdikeve? Bi rastî min li gelek cahan bihîstiye ku tadîlkirina şehadê hûn pirsgirêkan ên Wezareta Xwendina ya Bilind mişkilan ji wan re derdixin. Sebeb çi ye? Zor spas. Min Selîm im. Selîm Seîd Zengin im. Selîm Seîd. Serçavê min. ئەوەی کاک دکتۆر فواز باس دەکاتن ئەوەی جەنابیشت باس دەکەی ئەوە شتێکی ئاساییە لە هەموو وڵاتێکی کە شەهادەی معادلە دەکرێت بە تایبەتی لەو وەزعەی کە ئێستا دروست بوو کە خەڵکەکی زۆرن و زۆر داوای معادلەی شەهادە دەکەن ئەو شتێکی ئاساییە تەمەە بە سوپاسی جەنابیشتان دەکەن کە دروستکردنی دکتۆرێکی کارێکی ئاسان نییە. ئەمە لە بۆردی کوردستانی حسامان کردیە کە دروستبوونی دکتۆرێکی اختصاص بەلای کەمی لەوانەیە لە بینی 400 هزار هەتا نیو ملیۆن دۆلار تەکلیف بکات. ئیدی و سوپاسی ئەو شعورەش دەکەین کەوا جەنابتان ئەو بەڕێزانە کە لێرە دانیشتینە هەموویان کوردن و دکتۆرن و اختصاصن و هەرێکە لە بوارێکی دانەوێت لێرە خزمەت بکەن. و بەس ئەوەی کە باسی دەکەی ئەو عەرقەلەی هەیە ئەو لە هەم وڵاتێکی هەیە بۆ نمونە ئەمن کە چوومە لە سوید بووم کە لە سوید شەهادەم معادلە کرد پێ ساڵ لەوێن دەرێ بووم PhD م هەبوو لە سوید وەرم گرتبوو ماستەرم هەبوو لە سوید وەرم گرتبوو بەس نەمدەتوانی ئیشی دکتۆری بکەم لەبەر چێ لەبەرەوەی دەبوایە شەهادەی ئەخسائی بووم لێرە مامۆستا بم لێرە لە کولیە طب لە کۆن نەدەگەڕان ئیش بکەم لەبەرئەوەی گۆتیان ئەتوو دەبی یەکەم جار بەکالۆریسەکەت معادلە بکەی بەکالۆریسەکەم معادلە کرد دوایی ئەوجە ئیختساسیان لەبۆ معادلە کردم و بۆردی سویدیشم وەرگرت لەوێندەرێ بێجگە لە دکتۆرایەکەم و لە ماستەرەکەم کەواتە دوو شەهادەی عولیام هەبوو لە سوید نەمتتوانی ئیش بکەم ئەوەی کە جەناتان باسی دەکەن لێرە عەرقەلە نییە بالعکس زۆر ئاسانکاری هەیە معادلەی شەهادەی لە کوردستان لەگە دکتۆرە سوریەکان لەگە ئەو خوشک و برایانە دانیشتینە سوریەکان یەک کێشەمان هەیە کێشەی زمانە. زمانی چ؟ زمانی ئینگلیزی. باشە دکتۆر هەموو دقەیەک زەحمەت نەبە دکتۆر سەلیم هەموو نانە تەمام دکی هەموو دکتۆرên vê derê ne دکتۆرên me başûrê Kurdistanê yan jî Iraqê هەموو ئینگلیزی perfect ن؟ ئەخر بەس خزمەت بکەم هەمووی ئینگلیزی perfect ە لەبەرەوەی زمانی ئینگلیزی زمانی طب لە عێراق ئینگلیزیە یانی تەلەبە شەش ساڵ بە ئینگلیزی دەخێنیتن ئیختیساس بە ئینگلیزی دەخێنیتن لەبەر هەندێ زمانی ئینگلیزی perfect ە بەس ئەمە ئەمە پێم ئەمن لە بۆ خۆم وەکو بۆردی کوردستانی چەند جار تاکیدم لەسەر کردیە بە نسبەت دکتۆری زمانی ئینگلیزی. زمانێکی زەروری نییە. زمانی کوردی زمانێکی زەروریە چونکە نەخۆ دکتۆر دەبی تەفاهوم لەگەر نەخۆش بکا. ئەمن لە بۆ وەزارەتیش ئەوەم نووسیە و لە وەزارەتیش پێنج ساڵان لە شعبەی معادلەی شەهادە بووم و ماوەیەکی زۆریش بە تەنیا ئیشم کردی لەوێ لە بۆ معادلەی شەهادات ئاسانکاریمان زۆر کردیە دکتۆر هاتیە بە سویدی ئیمتیحانی دایە ئەمن لەبەرەوەی سویدی دەزانم ئاسانکاریمان لە بۆ کردیە بە کوردی ئیمتیحانی کردیە بە عەرەبی ئیمتیحانی کردیە ئاسانکاریمان لە بۆ کردیە بەس دەبی ئەوەی قبوڵ بکەین کە زمانی طب لە کوردستان و لە عێراق زمانی طب زمانی ئینگلیزیە. ئۆکەی. ئەوەی ئێستاش لە بۆردی کوردستانی کە ئیشکال ڕوو دەداتن ئەو بەڕێزانەی کە بە ئینگلیزی ناتوانن ئەو محاز ئەو سمینارەی بدەنەوە ئەمە ئاسانکاریمان لە بۆ کردینە دەتوانن مهم ئەوەیە بتوانێت تەعبیر لەو عیلمەی بکا کە پێیتی و بتوانی اتصال، communication، لەگەر نەخۆش بکا نەخۆشی تێبگەینی ئەمە کێشەمان نابێت. باشە دکتۆرên ku îngilîzî zanibûne li vê derê xwestine şehada xwe te'dîl bikin, dîploma xwe te'dîl bikin. Problem çênebûye ji wan re? هیچ مشکلێک نییە. Problem tenê zimanê îngilîzî ye؟ نا هیچ مشکلەمان نییە ئەو بەڕێزانە نازانم چەند کەس هاتینەکنەمە بەس لە تەبعەن سیستمەکە لەوەی جەنابت تێبگەی چۆنە دەستنە وەزارەتی تەعلیم عالی ئۆکەی. خوێندنی باڵا ئۆنلاین دۆکمێنتەکانیان پڕ دەکەنەوە دوایی مقابلەی دەکەن دوای ئەوراقی ئەگەر ئەخسائی بوو ئەوراقی تەحویلی مەدەکرێ ئەنجومەنی کوردستان بۆردی کوردستانی دێتە لای مە مەوعیدێکی لە بۆ دادەنین ئیمتیحان دەکا ئیمتیحانەکە ئەسهل ما یکون یعنی فی تقیم الطبیب بەس سمینارێکی دەدا لە زمنی ئیختیساسی خۆی سێ کەس چار کەس دانیشتینە. بە ئینگلیزی سمینار دەدا؟ بە ئینگلیزی دەدا بەس ئەگەر برێ ئەمن ناتوانم بە ئینگلیزی بدەم دەتوانی بە زمانێکی کەش بدە مشکلەمان نییە بەس ئەوانەی کە دانیشتینە ممتحین بتوانن communication لەگەری بکەن یعنی ئەگەر عەرەبی بوو ئۆکەی دەبێ دکتۆر عەرەبی سەلیم بزانن. تەمام دکتۆر شاخەوان پرۆبلێما وە لەگەل دکتۆرێ درانا چییە ji ber ku bi rastî Ji Zaxo bigire hetanî vê derê Hewlêrê ez dibêjim. Min gelek diktorê dirana dîtine nizam dibe ku li vê derê jî diktorê dirana hebin gelek gazinan ji sendîkaya diktorê dirana dikin. Bi taybetî dibêjin diktor Şaxewan. بەڵێ زۆر سپاس کاک دلبخوین بەڕاستی خۆشحاڵ بووم بە ئامادەبوونم ئەمڕۆکە لەگەڵ ئەو برایان و خوشکانی ڕۆژئاوای کوردستان دابنیشین بۆ گفتوگۆکردن لەسەر ئەو کێشەی ئاریشانەی کە هەیانە لەوانەیە بەشێکیان ئێمە پێمان نەزانیبێ. بەڵام ئەوەی من دەمەوێت قسەی لەسەر بکەم تەنها تایبەتە بە سەندیکای پزیشکانی ددان من لەسەر بەشەکانی تر یان لەسەر خوێندنی باڵا قسە ناکەم. ئێمە یاسایەکمان هەیە وەکو سەندیکای پزیشکانی ددانی لە پەرلەمانی کوردستان دەرچووە ژمارە 45 2004 هەر کەسێک شەهادەکەی ئەو بڕوانامەی وەری دەگرێ لە دەرەوەی عێراق بێ بۆ خەڵکی کورد و عەرەبی ڕۆژئاوای کوردستانیش بۆ ناو باشووری کوردستانیش کەسێک پزیشکی دانی خوێندبێ لە دەرەوەی عێراق کە گەڕایەوە ئەبێ یەکسانکردنی بڕوانامەکەی بکا معادلەی شەهادەکەی یەعنی ئەو یاسایە پەیوەند نییە بەس بە پزیشکانی دان لە ڕۆژئاوای کوردستان بۆ باشووری کوردستانیش بە هەمان شێوەیە. ئەوەی کە برای بەڕێزم کاک دکتۆر سەلیم باسی کرد کە لە بۆردی کوردستانی تەنها بۆ ئەوانەیە کە هەڵگری بڕوانامەی خوێندنی باڵان دبلۆم و ماجستێر و دکتۆرا بەڵام ئەوانەی هەڵگری بڕوانامەی بەکەلۆریۆسن ئەچێتە وەزاڕەتی خوێندنی باڵا پێویستە توانستی زانستیشی ئیمتحان بدا ئیمتحانی کەفائەی علمی تەبعەن ئەو ئیمتحانە بە زمانی ئینگلیزیە لە وەزاڕەتی خوێندنی باڵا و لە کۆلێجی پزیشکی دان لە شاری هەولار هەولێر ئەنجام دەدرێ و ئێمەش وەکو سەندیکا ئەنداممان هەیە ئەوانەی کە هەر کەسێک پزیشکێکی دان کورد بێ غەیری کورد بێ لە ڕۆژئاوای کوردستان حەز دەکا لەبەر ئەو بار و زروفە و نالەباری و شەڕ و شۆڕەی کە لە ڕۆژئاوای کوردستان ئەکا و حەز ئەکا لە کوردستان کار بکا لە باشووری کوردستان بچێ معادەلەی شەهادەکەی بکا لە خوێندنی باڵا ئێمە ئەندامێتی کاتی پێ دەدەین و دەتوانێ لە یەک لە عیادەکان کار بکا. دکتۆر دکتۆر شەخەوان ئەو ژ بۆ تەعدیلا شەهادێ لە جەم وە ژی ئینگلیزی شەرتە؟ خۆی ئەو ئیمتیحانەی کە لە وەزارەتی خوێندنی باڵا ئەنجام دەدرێت لە کۆلیج ئەبێ بە زمانی ئینگلیزی بێ. یانی لە هەموو وڵاتانیش وایە. وە شەرتەکی وەکە ku mercekî gelekî mueqed daniye pêşiya doktorên me yên Rojavayê Kurdistanê li wê derê bi zimanê erebî perwerde heye. کاک تۆ باس دەکا ئەوەی کاک تۆر زەلامێ باس دەکاتن ئەو بە لە بۆ بەکالۆریۆسە مەبەستە من چییە یانی ئەو دکتۆرە ئەخسائی نییە. ئۆکەی قەستە من چییە ئەز دبێژم مەسەلەن ریەکە din tune ye. Riyeke din û nikarin peyda bikin ew doktorên ku nikarin îmtîhanan bi îngilîzî bidin, nikarin semîneran bi îngilîzî bidin, nikarin bersiva pirsan bi îngilîzî bidin. Yanî riyeke din tune ku hûn çareseriyekê bibînin ewqas doktorên me hene. Ew mecmûe kem in. کاک دکتۆر کاک دڵخوین ئەو مەجموعە کەمن ئەوانەی کە دێن لە سوریای دێن بەکالۆریۆس ئیمتیحان دەکەن لە کولیەی طب اسنان ئەوانە کەمن ئەوانەی دێن زۆربەی ئەخسائین. ئەمە بدن دەرهێنەر دبێژە ئەزێ ئەز حەز دکم و هەموو هەموو باخفن پزیشکانی ددان بەکالۆریۆس زیاترە. هەموو هەموو باخفن پرسی خۆش بیر نەکەن پرسی خۆش بیر نەکەن ئەمە بچن ناوبرەکێ لەوێ دەرێ کورتەیەکە نوچەیان هەیە پشرە بەردەوام دکەن دیبێتا مە بە ئاوایەکی زندیش vê derê ji Hewlêrê ji we re tê pêşkêşkirin dîbêt taybet e bi doktorên Rojavayê Kurdistanê navbereke kurt û kurtiya nûçeyan heye. Temaşevanên hêja careke din şevbaş dîbeyta taybet bi doktorên Rojavayê Kurdistanê berdewam dike. Berî dîbeytê dest pê bikin doh rojekê doh bi şev doktorekî telefonî min kir got dil bixwîn. Ez nayêm dîbeytê çima min got nayê digot ez werim bibêjim dibe ku sibe wezareta xwendina bilind nîqaba sendîka doktoran wezareta tenduristî mudîrê tenduristî ji min re problema derdixe min got xema te qet nebe kesek li vê derê ji kesekî re probleman dernaxe û em ê serbestî her tiştî gotûbêj bikin sibê ku yekî ji we re berpirsekî ji we re problemek derxist werin pêşiya derê Rûdawê hesab ji min bixwazin em hemû tiştî bi xweşî gotûbêj dikin dixwazim li vê derê doktorên ku beşdar bûne bêguman fêdeya wan li Başûrê Kurdistanê jî çêdibe her tiştî serbest bêjin ka çi problemên wan hene doktorek xanim bira bi axivê mikrofon heye kerem ke. Êwar baş, min ê Doktora Hêvîn. Min seydele tewaw kirî Rojawa û bi zimanê Îngilîzî min xwend. Temam. Bes muşkila me lêre ye no memnû men'an batan fetih seydeliye. Em karin te'dîl bikin. Bes memnû fetih seydeliye illa cinsiye Îraqiye. Ew ewel problem. Problema du انه ممنوع منعا باتا توظيف حكومي ام ام چما ام نكارن انه مثلا مؤسسات حكومي ام توظيف بكن. Ev muşkilat li cem kîjan beşî çareser dibe li cem sendîka yan jî li wezareta wezareta bi erebî wezareta talîmê her duwa her duwa Yani وزارة التعليم العالي. Te li vir xwendin xelas kiriye? Na, li Sûrî. Te li Sûrî xwendin xelas kiriye? Bi zimanê Îngilîzî bû. Te bi zimanê Îngilîzî? Îngilîzî bû. Seydalaniyê? Seydalaniyê. Derman dermansazî? Eywa. Û li vê derê tu dikarî kar bikî lê tu nikarî seydelî vekî. Ez nikarim seydelî vekim. Tu dikarî kar bikî. Erê ez karim kar bikim. Tu dixwazî seydelî vekî? Erê. Yani ana gelkî gelkî şurûta te'dîl. Muqarene em çê dikin. Şurûtê tecîzî ne yanî. Şurûtê seydelî gelkî tecîzî ye. Ana şurûtê mesela doktor û doktorê der dirana pişkî ne gelkî tecîzî ye. Bes ji bo me gelkî tecîzî ye. Ev doktor li cem we ev mişkile hel dibe? Li cem kê hel dibe? Sendîkaya Dermansazan e boya xwe amade. Sendîkaya Dermansazan. Ê baş e hûn jî çi mesele divê çi were kirin? خۆی سەندی هەر سەندیکایەک لە کوردستان یاسای تایبەتی خۆی هەیە و لە پەرلەمانی کوردستانیش دەرچووە. من سەندیکای خۆمان کە یاسای تایبەتی خۆمان هەیە بەپێی ئەو ڕێنما و یاسای خۆمان ئەتوانم تەعامول لەگەڵ هەر ئەندامێ بکەم کە داوای ئەندامێتیەکە لای من بەڵام سەندیکای دەرمانسازان من زۆر معلوماتم لەسەری نییە دیار ئەبێ بەپێی ڕێنمایەکانی ئەوان وەکۆی ئێمە نەبێ ئێمە ئەو کاتێک کە پزیشکانی ددان لە ڕۆژئاوای کوردستان ڕوویان لە هەرێمی کوردستان کرد ئێمەش ئەندامێتی کاتی و دائمیمان نەبوو یانی موقت و دائمی بەڵام بیرمان کردەوە ئەو ژمارە پزیشکە هەر لەسەر بنەمایەکی مرۆڤایەتی بی نەتەوەیی بی ئەبێ وا بکەین کە فرسەتێک بدەین بەو پزیشکە دانانەی بۆی بتوان بژێوی ژیانی خۆیان لێرە دابین بکەن ئێمە ڕێگا بە هیچ پزیشکێکی وڵاتی تر نادەین وەکو سەندیکا پزیشکانی دا مەسەلەن لوبنانی تورکی فلان بێ لێرە کار بکا بۆ خۆمان 700 پزیشکی دانی کوردستانمان هەیە ئێستا بێکارن هەلی کار نییە. خۆتان زان وەزعی کوردستان چۆنە، ژمارەی دەرچوانی پزیشکانی دان چۆنە. ڕێگا بەس بەوان ئەدەین بۆ ناحیەی ئینسانی و نەتەوایەتی. برایەکمان لە ڕۆژئاوای کوردستان بەهۆی شەڕ و شۆر لێ قەوماوە هاتووە، بە شێوەی موەقەت ئەبێ بە ئەندام و کارێکی هەبێ. بەڵام وا دیارە لە سەندیکای دەرمانسازان ئەوە نییە. هەموو تشتێ تە تەمامە شادە تەعدیل کری؟ ئەبێ جوابەکەی لە سەندیکای دەرمانسازان وەرگرین. دەبێ ئەم جارێکێ me zaniba ev problem heye me neqîbê sendîka dermansazan jî danî. Mikrofon, mikrofon. کاکە بەرێ تقریبا دو سال م امتحان چێکر ji bo تعديل بس شرطك اساسي بو انه يجب انه حاملة الجنسية العراقية او الزواج من شخص عراقي Aha. لفتح الصيدلية. Okay. Baş e. Ev ev meseleyeke cidî ye. Hêvî dikim em vê ev ê vê meseleyê bibin kerem ke. Deng tê, deng, mikrofon. Ji teref. Tamam. Mewdu'a textorê dirana dixwazim şek bidime xuyakirin. Bekaloriyos heye û master heye. Yanî ê master gelekî kem in, ê herî gelek bekaloriyos in. Bekaloriyos jî yanî tub esnan am li Sûrî bi erebî me xwend. Li vê dirê tedîlê bi îngilîzî ye. Doktorê dirana nî? Belê. Baş. Doktor Seîd. Baş. Basê min ez me bor Sûrî min re heye min tedîl kiriye bi rastî. Heyet bor Kurdistanê gelekî mutesehil e bi rastî weke Doktor Selîm gotî. Yanî dihêlê me munaqeşe bi erebî bê. Muşkila me yê dirana bekaloriyosî re ye yanî yê tub esnan amîn. Çima? Lino divê tu werî mewade min el elf île el ya bi îngilîzî bixwînî. Me bi erebî xwendiya. Vê cehîviya me bi rastî ne teban qanûn e û divê werê edlandin. Vê cehîviya me ino arîkarî hebê çawa? Şehadê qanûnî bin rêya Wizaret Telîm Alî û Wizaret Telîm Alî dihewilênê Kulliyê Tub li Esnan. Li wê derê bila biqeymîn esasekî emelî munaqeşeka kurdî yanî textoriya dirane karekî bi dest da. Weke Doktor Selîm jî gotî nexweşiyê me têne eyadê bi zimanê kurdî em bi wan re diştexilin. Yanî gelekî mewdûa îngilîzî nexna girêk. Doktor Selîm meseleya îngilîzî bi rastî meseleyeke mueqed e. Gelek probleman ji doktorên me yên Rojavayê Kurdistanê re derdixin. Mesela hûn dikarin li Wezareta Xwendina Bilind, Xwendina Bala vê meseleyê gotûbêj bikin ku alternatîfeke din bibînin, bedîlekî din bibînin. ئەمە لە وەکو بۆردی کوردستان لە وەزارەتی تەعلیم عالیمان نووسیە. بە ڕای بە ڕای مە وەکو بۆردی کوردستانی و وەکو وەزارەتیش من هیوادارم ئەو نەهجەی بگریتن. بە نسبەت کولیەی طب یان طب ئەسنان یان صەیدەلی یان هەر اختصاصاش طبی زمانی ئەو وڵاتەی مهمە نەک زمانی علم زمانی ئەو وڵاتەی ئیدی ئەمە بە نسبەت ئەمە کوردین دەبی کورد مهم بی ئیدی ئەو کەسەی کە دێتن بە ئینگلیزی بی یا ئەڵمانی بی یان فەرەنسی بی مهم ئەوەیە بتانی update ی خۆی بکە لەگەی علمەکەی بڕواتن بتوانێ علمەکی باش نەقل کا لەبۆ نەخۆشەکەی و بتوانێ لەگە نەخۆشەکەی communication بکات ئاخافتن بکات تێی بگا عیلاجی بکا بە نسبەت ئەمە ئەوەیە ئەمە ئاسانکاریمان زۆر کردیە ئەمن لەبۆ خۆم حازر بوویمە پێ ساڵ پێشی ئێستا بە سویدی ئیمتحانمان کردینە بە ئینگلیزی ئیمتحانمان کردینە بە عەرەبی ئیمتحانمان کردین بە هیچ مشکلێکمان نەبووە و ئێستاش لە بۆردی کوردستانی بەس مومتەحین هەبی یانی ئەمە داوامان کردیە خەڵک هەبووە ئەڵمانی بووە مومتەحینی ئەڵمانیمان بەدەست نەکەتیە ئەگەر نا لا عربي ئەڵمانیشمان لە بۆ هەیە ئێوە عربي هەیە ئێکۆ امتحان ئەخر عربي عربي هەیە مثلا دکتۆر نها لە سووریە کوردی قەدەخەیە ئینگلیزی خو ئینگلیزی ئەمە بێژە مامۆستای ئینگلیزی تنە لە شوێنێ مامۆستای ئینگلیزی مامۆستایەکی دن دەدات بێژێ تەنێ برا ئەv زەمان دەرباس بە. زمانی ڕەسمی سووری زمانی عەرەبیە یعنی دکتۆری مە هەموو بە عەرەبی خوێندنە. بەس ئەخر ئەمش دزانین کاک دڵخوین زمانی عەرەبی عیلمی طبی زۆر فەرق هەیە لەگەڵ زمانی عەرەبی ئاخافتنی بازاڕێ. زمانی عەرەبی طبی ئەتوو وەرە ئێستا لەگەر من باس بکە مصطلحی طبی لەگەڵ من باس کە من هیچ تێناگەم. باش دقیق خازم ڕێ بدم هەموویان کەرم کە. بەس نقطەک هەیە خویا دەست بدمە خویاکردن بەری. کورتی. ئا. موضوعا ئەم تەختۆری درانا نهام عدلان دیەژی بەس نەش حەقی منە زعیادەی ڤەکم. ئەها ئەڤ جەم کێ؟ ئەڤ جەم دکتۆر شاخەوانە. ئەم تخواست ئنو مادام وەختی ئێمە ئی عدلینن یعنی چمان کان عیادەی بناوێ خۆ ڤەکن. دکتۆر هەمە بکورتی سەبەب چیە شادە خۆ عدلاندیە پرۆبلێمێ وی تنە لە سوریە دکتۆریا درانان کریە سەبەب چما نکارێ عیادێ ڤەکە؟ هەر وەکو پێشتر باسم کرد ئێمە لەبەر ئەوەی لە کوردستان ژمارەی پزیشکانی ددان زۆر زۆر زیاترە لە ژمارەی بەپێی ستانداردی جیهانی کە 1700 نەخۆش پێویستی بە پزیشکێکی ددانە لێرە ئەوانەی هەموو تێپەڕاندووە زیاتر نزیکی ئێستا تقریبا 900 پزیشکی ددان لێرە لە کوردستان بێکارن ئەوانەی کە لە کوردستان دکتۆر دکتۆر شەخۆ سەبەبە یانی ببورنە سەبەبە یەکەمین ئەوە کو بێکاریە بێکاری هەیە دووارێ دوو سەبەب هەیە دوو سەبەب یەکێکیان ئەوەیە کە پزیشکانی خۆمان ئێستا لێرە لە کوردستان بێکاریی تەواو هەیە دووەمیشیان ئەبێ ئەو پزیشکە دانێک کە لە لای کارەکە مەسئول بێ لە هەر کێشەیەک کە لەگەر نەخۆش ڕوەدا ئێمە ڕوویدا لە لای خۆمان نەخۆش توش کێشە بووە دوای دکتۆرەکە ون بووە و گەڕاوەتەوە. نەخۆشەکە هەموو حەقەکەی ڕۆیشتیە. ئێمە ئەو کاتە ئەو پزیشکە بەرپرسیارە کە پزیشکەکە لای کارەکە. لە هەموو دنیایە چێت بە مەسەن هون لە ئەوروپا مانە هەنێک دکتۆر هەنە عەمەلیاتە ئۆپەراسیۆنەکە جیراحی دکن خەراب دکن تێک دچن هال مەحکەمان لە دژی هەم دکن یعنی ئەو ژی هەیە. بەس کاک ئەو نابە سەبەب کو دکتۆرەک تێک چوو هەموو دکتۆر نەخەر هەموو دکتۆر ئەوە یاسایە کە ئێمە وەکو باسمان کرد ئێمە ئەو فرسەتەمان دا بە پزیشکی ددان لە ڕۆژئاوای کوردستان بێرە بۆ ئەوی بژێوی ژیانی خۆی دابین بکا نەک بۆ یەکێک بێ لێرە مەسەن وا هەست کا ئیش لە کوردستان باشە بۆ خۆ دەوڵەمەندکردن هاتبێتە ئێرە بۆ ئەوی بتوانێ ئەو ماوەی لێرەیە بە موەقەت تا ئەگەڕێتەوە شوێنی خۆی بژێوی خۆی و ماڵ و مناڵی دابین بکا. ئۆکەی کەرم کە دکتۆر. دەنگ دەقەیەکی وە میک ئەو ئەوەی کە بچێ ئەها برە سوور بە کە بدەم کەرم دەقەیەکی ها. بەلێ سپاس. ئەز بەسام مەرعی سەیدەلانی مە. ئەڤ هەفت سالە تەقریبەن ئەز لە هەرێما کوردستانێ مە. بڕاستی مە دخوەست کەسەک ژ سەندیکا دەرمانسازان حازر بانە دامەکاری بانە پەڤرا کێشەی خوە پارڤە کربانە ژ بەر گەلەک هەڤالێ مە ژی نها حازرن یە سەیدەلانی. نهای وەک هەڤالا مە دا خویا کرن بڕاستی کێشا مە نە تەنێ تەعدیلە. کێشا مە بێهتر ل پشت تەعدیلێیە. یانی حەت. ڤەکرنا سەیدەلیە. نە تەنێ ڤەکرنا سەیدەلیێ. یانی یەک ژێ ژ خوە مافێ مە نینە وەکی سەیدەلانی ئەم سەیدەلیێ ڤەکن یا د دوا مافێ مە نینە ئەم ت سەیدەلیکێ دە جی کار بکن. یانی ئەمە وەکی. ببورینە ئەز گەلەک کەسان دبینم دکتۆر د سەیدەلیدا کار دکن ئەو چەوە کار دکن؟ بەلی ئەو نە قانونی کار دکەن. یانی هەگەر زاکۆن لە سەر وا وەرێ تەتبیق کرن وی وەرنە غەرامەت کرن وی وەرنە جەزا کرن ژی. ئەڤ یەک. یا ددوا ژی. چما هون نکارن کار بکن؟ مثلا دقیقه دکتور تا شهاده خو تعدیل کرد te ئینگلیزی jî zanî weke دکتۆرا got astengiya din çi ye li pêşiya te ku tu nikarî kar bikî? Ji ber ez kesekî Ne Iraqî? Ne Iraqî me yek me sendîka ya dermansazan yanî berî du sala biryarek derxist got ne tenê di seydeliya de got nikarin di kampanî û şerîkatê dermên de jî kar bikin. Yanî ew jî pirsgirêkek e. Yanî îro heger ez li vî welatî heft sal e jiyan dikim, ez ê nikaribim seydeliyê vekim û ez nikarim di şerîketekê de jî kar bikim û ez nikarim wekî karkerî dereca di do di seydelîkê de jî kar bikim. Yanî îro gelek hevalê me hene di bin siha hinek kesî dî de wekî seydelanî mecbûr in kar bikin bes heger zakon li ser wa were tetbîqkirin mişkileyê ji wa re. Çi dixwazî? Divê çi were kirin? Divê hinekî ev ev zakon were guhertin yanî. Yani min ez ji 10,000 ve ez ez xericî me. Biborîne doktor. Za doktor Selîm ev zagonên yasayên ku li vê derê pêk tên ji bo doktorên biyanî Iraqî ne ew zagon? Ew yasa? Na bes emin be nisbet kuliyey Seydela min nazanim bes emin demê mulahazekî birêm be nisbet kuliyey top ئەو ئیمتیازاتەی لە بۆ دکتۆری سوری هەیە لە بۆ دکتۆری کوردی ئێرە نییە. بۆ نمونە پێش چەند ڕۆژەشی جەنابتان دیتتان 108 کەس بۆردی کوردستانی وەرگرت. ئەو 108 کەسە هەمووی دەبی دوو ساڵ بچیتن لە قەزا و ناحیە خزمەت بکا ئەو جەبێتە ناو شار. بەس ئەمە ئەو دکتۆرە سوریانەی ئەو برایمە خوشیمە ئەمە لێرەنە شەهادەمە معادلە کردی ئەگەر دکتۆری تێدایە کە دکتۆر شەهادەی معادلە کرا یەکسەر لە ناو شار دەمینێتەوە ناستە قۆرە ئەریاف. و ئەوە کاک دکتۆر فواز دانیشتیە ئەنگۆ کەم شەهادەی ئەنگۆمە معادلە کرد ئەنگۆ لەناو شار ئیشتان نەکرد؟ مایک تنە دقیقه دکتۆر فوزی یعنی بە نسبەت کولیە طب ئەو مشکلەمان نییە بەس بە نسبەت کولیە صیدلە بەڕاستی من نازانم چونکە قانونی وان نازانم. دکتۆرên ku problemên wan di mesela tadîl a دکتۆر kerem ke tadîlê de derketine yan jî problemeke wan din hebe kerem ke. Îvar baş, bi xêr hatin, spasiya we dikim. Bi rastî problema me gelek hene. Yek wek Doktor dikarî nêzik bikî? Belê, wek nimûne niha meselen ez xerîcî Îtihad Sovyetî me, Rûsî me. Ez îngilîzî hîç nizanim. Min Sûriyê Fransî xwendiye, min doktora bi Rûsî biriye. Tib û îxtisas û doktora. Îxtisasî çi bû? Îxtisas cîraha bewlî ye. Min 15 sala xwendiye. Min hatim kolokyum teqdîm bikim, min îngilîzî nizanim. Min nexwendiye. Ez bê min nizanim, min nexwendiye îngilîzî. Hel çi ye? Ez dibêm xêrî zimanê îngilîzî meselen teqdîm kir kolokyum û bi ser nekevt, korsek li bo ew doktora vekin. Sê me be, meselen şeş me be, du me be misal. Min wek doktorê bewliyê min meselen ez di manga li sintirê bewliyê îş bikim. Li qismî bewliyê feradan li xestexanê Rizgarî ya Cumhurî mîsal. Ew diktorana hevalê min temaşe bikin min diktorim lê ne diktorim e. Îdom şehadî mizewer zor sehle tespît bike ew şehada mizewer e ne mizewer e. Têkev Google, têkev înternet, têkev sendikatê Sûrî ê dixtorî Sûrî sendikatê ne li Dîmeşq temaşe. Ez bawer dikim Problema ne yanî problema te'dîlê yan jî kar ne ji ber ku şehade dîploma mizewere ne mizewere ez bawer nakim. Ne ew muşkile me ne ewey ew ew biraya me basî dike. Mesela doktor Selîm ev pêşniyarek e. Ev jî îqtîrahek e yanî hûn dikarin li ser vê jî rawest. Mesela li Rûsya xwendiye, li Romanya xwendiye yan jî li Kûriya xwendiye. Îngilîzî nizane. کاک دڵخوین ئەوەی کە ئەو برا بەڕێزە باسی دەکاتن ئەمە پێشی ئێستا لە بۆ وەزارەتی خوێندی باڵامان نووسیە شەهادەی معادلەکردن ئەلەوەی ئێستا لە کوردستان ئەنجام دەدرێ بە سیترین شێوەی تعادلی شەهادەیە لۆ ئەتو دەی بەس سمینارێک دەدەی ئەوەی ئەمە داوامان کردیە شەش مانگ خلالی شەش مانگی کۆرسێکی زمانی کوردی بکە کۆرسێکی قانونی طبی عێراقی بکە و لە هەمان کاتدا لە خەستەخانەی دەوام بکە ڕۆژانە نەخۆش ببینی و ڕۆژانە عەمەلیات بکە دکتۆرەکە تەقیم بکە بزانی ئەوە دکتۆرە ئەخسائیە یان نا بەس بەداخەوە ئەمە لە وەزارەت ئەوە عیلاقەی بە وەزارەتە عیلاقەی بەمەوە نییە ئەمە دکتۆر بەس تەحویلی کنەمە دەکەن لە بۆ بۆردی کوردستانی ئەوەی تەقیم بکەن تەقیمەکەش بەس بە شێوازێکی سمینارە بۆ نمونە ئەمن لەگەرەوەی نیمە بە تەنێ بە سمینار تعدیل بکرێتن بەس ئیدی قانونەکە وایە یعنی ئیدی بکورتی دکتۆر بەس بکورتی ئێمە ئێمە نە ئەلتەرناتیڤێ ئێوەنە ئێمە میوانی وەنە کاتینە وەدعی مە سووریە گەلک ئەم دکتۆرن ئەم گیهەڤ ناس دکن کی مستاوە چ بوو یعنی ئێمە نەهاتن مسابقەی وە بکەن ئەو ئەوە بکەن لە جیێ وە بن ئێمە هیچ نییە ئێمە کاتین لێرێ دەرباز بن دکتۆرên vê derê jî belkî hesûdî heye نات Mesela Doktor Şaxewan got gelek doktor vê derê bêkar in mesela bi taybetî doktorê diranan bêkar in bêguman aciz dibin. Ez bêkar im çima doktorek ji Efrînê, ji Kobanê, ji Amûdê, ji Dêrîkê were li vê derê eyadê vekê û ez jî bêkar bim. Ev jî problemek e. Hesûdî heye. هەر بە نووسین بە داواکاری بۆمان هاتیە کە ئێمە بۆ مافی ئەومان نیە کار بکەین بۆ فلان و فلان لە فلان شوێن هات. گری کردنە لوای بنێری دکتۆر دەقەی ئەز نات گەرەک بدەم هەنە کەسێ منجی ببورینە بکەرم بکورتی. سپاسیا حکومەتا کوردستانێ دکم و جەنابێ مێهڤانە پێشنیارەکە م بۆ جەنابێ دکتۆر سەلیم هەیە. دکتۆر کانی ڕاویش بەر کە کامێرا نابینێ نا جێ خۆ دەبە خەم ناکەیت جێ خۆ دەبە. دکتۆر بەرنامجێ بۆرد یان یێ سپیشالەتی یێ ئەمەریکی یێ مدیتی د کتێبن و بۆردێ عراقی ژی د کتێبن یانی شغلێ 600 700 پرس و جوابێ یانی ئیجە وەختێ بەرنامجە بۆردێ کوردستانی ژی هەبێ یا هەر ئختیساسەکی وێ پر باش بێ یانی یەک وێ زانبێ چ مەتڵوبە ژبەر پر جارا مەزاجیەت و ئەو دەورا خود لە ئیزێنێ تەقییمێ دە وەختێ مەسەلەن هەر شەش مانگا کورسەک جی چێ ببێ شغلێ هەفتی ئەو جی فکرەیە کو دکتۆر سەلیم بەحسە وێ کێ کرد وەکە وا وەکە پرۆژە وەکە مەشروع مەشروع یانی. دکتۆر دکتۆر سەلیم پر بۆردێ کوردستانی نەشتاند یانی ئەز ئەز متابعەێ دکم و ئەز د فەیسبووکێ باشە جی متابعەم پشت جامێ متابعە بکەن تشتێ کو مەل ڤێ دەرێ ئەم ئاخفینە. ئقتراحەم ئەڤە وەختێ کو هەر سپیشالستی مەسەلەن دک کتێب ئان کتێبەک چێ ببێ یەک بزانبێ ئنو چ مەتڵوبە ژێ یان. بەلێ گەلەک سپاس بچم دخوازم گەلەک زێدە باخفت کەرەم کە. Ez bar dikim derhêner dibêje bisekinî baş dibe. Êvar bixêr Doktor Hisên Şêxo ez ji Efrînê me bû heşt mehe el vir im. Em çûn wîzarê Telîm el Alî manê tedîlê şehadê got filan ewraqa gerek in filan gerek in me giş peyda kirin me anîn. Bû sê heyv wereqê min li cem wana ne ê min û ê çend hevala me Li cem xwendina bilind xwendina bilind got ana macistêr em kê tedîl kin ey min macistêr min re ye dibêna tê wenê vegerin wenê vegerin tib am wenê tedîl bikin ana qanûnî ecer wilo ye ev ev pirsgirêkê ecer nû derxistine nîne macistêr çênabe macistêr tedîl bikin. Doktor Selîm ecer gotineke Gotineke Efrînî ye lê tê fêr bibin. Ecer yanî nû. Efrînî ji ecer re ji nû re dibêjin ecer. Yanî nû. Qanûneke nû derketiye? Ne. Tu bes eme yek şit heye tixwe min demê dawa li. Mamoste bû deh heyv. Deh yan du. Deh heyv, du heyv. Du mang. Du mang, du heyv. Na bes. Ewraqê me cahîz in li Wîzaret Telîm Alî dibê na. Em ê ana îctîmaek heye me qerar nestandiye hên em em nizanin em bû wellahî yewmiyen ez darim. Yewmiyen dibê me hên qerar nebiriye em em nizanin. Kak doktor ewe lekne ewe def me niye bes me dişên yarmetiya tu bideyn misaadeyê te bikeyn پشتی سبێ یان دوز بێ تەلەفۆن لە بۆمەوە کامە قسە لەگەڵ جەماعەت دەکەین ئەوە نقطەی یەکەم نقطەی دووەم ئەنگۆ جەنابتان دەزانن هەمووتان دکتۆری سوورین دکتۆر لە سووریای ئەعلا شەهادەت اختصاص ماستەرە بۆرد هەیە بەس ماستەر اعلی شهادە اختصاصە لە مالیزیای اعلی شهادە اختصاص ماستەرە لێرە اعلی شهادە اختصاص بۆردە یان دکتۆرایە بەداخەوە ئەنگۆ وەختی دێن داوا دەکەن شهادەی شهادەی ئەنگۆ معادلە دەکرێ بە ماستەر ئەنگۆ اعلی شهادە نە لە وڵاتی خۆتان بەس لێرە کە گۆتت ماستەرم هەیە معادلە کرا بە شهادە ماستەر یعنی ئەتوو اعلی شهادە میهنی نی لەبەر چێ چکە بۆرد اعلی شهادە میهنیە ئەوەی کە جەنابت هەیتت حەقی خۆتە تەحویل دەکرێتە بۆردی کوردستانی دەی لەکنەمە مەوعیدەکت دەدەینێ سیمینارێکی دەدەی لە اختصاص خۆت ئەمە هیچ مشکلەمان نییە. کیل ڤێدەرێ دکتۆرێ درانا نایە؟ بەس بەری تختەرێ درۆنە ئەم ناخۆشت مە ناخۆشت کەسی ئەم نۆ بن ناخۆشت ڕۆژئاڤا گل ڤرن هەر یۆمۆنجێ تختەرەکی ژ ڕۆژئاڤا سەد پەرمەبەری سیڤیل وەلۆتی یعنی ئەم ئەکید ناخۆشت مە ئی وەرن جەمە ئەم ناخۆشت کەسی نۆ دزن. ئۆکەی دکتۆر گەلەکی سپاس ناڤبەرەکە ئەمێ بدەن ناڤبەرەکە نە گەلەکی درێژە دەردورە دو دەقەیانە پشتە تێن دیبێتە خۆ بەردەوام دەکەن. Temaşevanê hêja careke din şevbaş dîbeyt berdewam dike. Dixwazim hinek doktorên din biaxivin. Ez doktor Brahîm im we bi xêr hat li ser serê me. Doktor Şexewan ez doktorî diran im. Mecal hê ku meser meselê tehdîlê doktorê diran emelî bê yanî bîtir çêtirtir e ku nazarî bê yanî. بەڵێ. بەنسبەت ئەوانەی کە یەکسانکردن و تەعدیلکردن، بەڕاستی ئەوە هەمووی تایبەتە بە وەزارەتی خوێندنی باڵا. ئەبێ لەوان داوا بکەن بە ئەو ڕێنمایانەی خۆیان گۆڕانکاری بەسەردا بێت، چونکە گەر بچێ سەر سایتی خوێندنی باڵا هەموو ئەو ڕێنمایانەی تێدایە کە ئەو داواکاریانەی تێدایە بۆ تەعدیل کە خوێن تۆ پێویستە ئەو شتانەی خوارە بکە یەک لەوانە کە ئیمتحانی توانستی زانستیە ئێستا ئێمە لە کوردستان تقریبا ئێستا بە پێی حکمی نزیکی لە دهۆک 16 دکتۆری دانمان هەیە ئەندامی سەندیکای ئێمەن کارەکەن کە نزیکە لە ڕۆژئاوای کوردستان، هەولێر 11 پزیشکی ددانی ڕۆژئاوای کوردستانمان هەیە لە عیادە کارەکەن، لە سلێمانی چونکە دوورترە یەک پزیشکی ددانی ڕۆژئاوای کوردستانمان هەیە و کارەکەن. دکتۆر نە ڕێژەیەکە نە کێمە یعنی مەعقولە لەوێ دەرێ لەوێ دەرێ یەک بە لەوێ دەرێ خۆی بە شێوەکی عام ئەوانەی سەردانی ئێمەیان کردووە پزیشکانی ددان لە ڕۆژئاوای کوردستان بە کەمی هاتوون، ئێستا لەو ئاخیرەی مەجموعەیەک دێن گەنجەکانن، ئەو گەنجانە تەنانەت ئیقامەشیان نەکردووە، ئیختیساس نینە، ئەوانە کێشەی دۆزینەوەی کار هەمان ئەو کێشەیە کە ئێمە خۆمان لە کوردستان هەمانە و ئیقامەیان نەکرد وەکو باسم کرد زیاتر لە 700 پزیشکی ددانە ئەوانیش نەفسی کێشەیان هەیە ئەگەر نا هەر پزیشکێک کە بە معادلەی کردبێ کە معادلە پەیوەندی بە ئێمەوە نییە ئێمە فرسەتی کاری پێ ئەدەین ئێستا بەشێک لەو پزیشکانی باسیان کرد لە سەندیکاکانی تر کە ڕێیان پێ نادەن تەنانەت لە شوێنێکیش کار بکەن ئێمە بڕێمان بە هەمویان داوە بەڵام ئینسان تموحی زیاترە دائیمە ئینسان تموحاتی ئینسان ئەگەر ڕێت پێدا ئیش بکا حەزەکا دوای عیادەی خۆشی بکاتەوە بەڵام پزیشکانی دان ئەوەی بزانم بە شێوەکی عام لە ستا نەوەتی پزیشکی دان لە ڕۆژئاوای کوردستان مورتاحن لەگە سەندیکای مە هەر کەسێک معادەلەی کردبی ئێمە فرسەتی کارکردنمان پێداوە و بە شێوەکی زۆر باشیش بژێوی ژیانی خۆی دابین کردووە. سپاس بە بلوور. گەلەکی سپاس. کی بووە کی دن ئا کەرەم کە. دکتۆرە لۆرکە بۆنجەق بەکالۆریۆس تحالیل طبیە تاقیکە وەک گۆون دبێژن. حتانها کە سەندیکا نزانن مەسەلا تاقیکە و ت یعنی بە چ شێوەی ئەمێ تعدیل بکن بە چ رەنگی پێشتر ئەز لەگەر وزارەت الصحة م ئیش دەکرد لە منظمەی WHO شهادەی خۆ من تقدیم کرد لەوێ على اساس ئەو ناکێ ئارمەتی بدن ئیش بووی مەسەلا تاقیکە. ئنو تختۆرێ تاقیکا هشتا دەرکەی تەعدیلێ نەبووە. ئەو ڤا تەقریبەن دو سالە هەی ت خەبەر نەهاتیە کا دەرکەی تەعدیلێ بووە یان نە. یا تو سالن تە مراجعەت کریە حەتا نها بەرسڤ نەهاتیە؟ بەلێ. نا بەس ئەوەی من لەگەر برادەرە یانی هەندەک تو بەخۆت دەزانی لێرە کوردستان هەندەک برادەر و هەنە ئارمەتیمان دەدن دەچن لەگەریان پرس دەکەن یانی هەر کەسەکی مە دەنێرێ جەهەکی. یانی تشتێکی بە وازحی حەتا ئستا لۆ کولیەی یان دکتۆرێ تاقیکە هیچ دیار نەبوویە لە لاینگۆ. نا لە وەزارەتی خوێندی باڵا شعبەی معادلەی شەهادە و هەروە لێژنەی معادلەی شەهادە ئەو اختصاصانە هەر هەمووی. تعادل دەکەن ئیدی چ کولیە علوم بی یان تقنی بی شەهادەی معادلە دەکەن اعتیادی بە بەکالۆریۆس معادلە دەکەن و هیچ مشکلێکیان نییە بەس دوای لە بۆ کردنەوەی عیادە و شتی ئەوەی مختبر و شتی وا یان ئیش شۆڵکردن ئەوە هەر اختصاصەک نەقابەی خۆی هەیە بەس دەتوانی سەردانی وەزارەتی خوێندی باڵا بکە زۆر بە ئاسانی جوابی دەن. ئەوە موشکیلەیە ئەمە حەز دەکەن ئەنگۆ گروبەکی تایبەت حازر کن لۆ ئەو دکتۆرانە حەتا تشتەکی رمانیەکی ئەوها یانی دیار بێ لۆ دکتۆران ئەگەر ئێستا ئەمە دەچن سەندیکای جێ هەر نەفەرەکی مە دەنێرێکن نەفەرێکی دی یانی بە ئاخری هیچ تێ ناکرێ نازانم دەبێ ئەنگۆ تشتەکی یانی دیار بکن لۆمان ئەمە کە تختۆر. ئەمە عیلاقەی بە وەزارەتی خوێندی باڵا هەیە جەنابت داوا بکەی من عیلاقەی بەمەوە نیە بە بۆردی کوردستانیوە نیە ئەمە بەس تەعامول لەگەر طبیب مختص دەکەین ئیدی چ کولیە طب ئەسنان بی یان طبیە بیتن دێ لەکەمە معادلە لە بۆ دەکەین بەس ئەوەی جەنابەت لە وەزارەتی خوێندی باڵایە ئەمن لەوێ بووم پێش چار ساڵ لەوێ بووم پێ ساڵ لەوێ ئیشم کردووە هیچ ئەنجومەنە تا ئەندامی ئەنجومەنە وەزارەتە خوێندنە باڵایی بەس ئەخر عیلاقی بە من وە نیە وەزارەتی ئەنجومەنی وەزارەتی خوێندنی باڵا 15 سەرۆک زانکۆین 15 16 سەرۆک زانکۆی ئەمە عیلاقەی ئەوەی کە جەنابیان باسی دەکا لە شعبەی ئەو پرسگرێک لە وەزارەتی خوێندنی باڵا چارەسەر دەبێ؟ بەرێ لەوێ و هەشە ئەو شتە من دەزانم چکە دو ساڵن دو ساڵن هەر پێش چار ساڵی ئەو وەختی ئەمە لێ بووم ئەو اختصاصانە دەهات ئەمە معادلەمان دەکرد هیچ مشکلەی نەبوو. ئێستا نازانم چیە مەسەلە. چ دبێژن حەتا دبێژن ئەگەر دەریە تەعدیلێ ڤەبوو لۆ موختەبەر ئەمێ تەلیفۆناتە بکەن تێک ژوا کەسێ یانی یەکەم بێ لەبەندا تەلەفۆنی کەس تەلەفۆن کەس تەلیفۆن نەکریانە. نازانم ئاگام لێ نیە بەڕاستی. دو ساڵ جی هێڤی دکم وەزیرێ خوەندنا بلند ببیسێ مەعقولە دو ساڵان لەبەندا تەلەفۆنێکێ بی کەس تەلەفۆن نەکە یانی ئەڤ ئەڤ پرسەکە جدیە دبێ ژ وەزیرێ خوەندنا بالا و ژ وەزارەتێ وەرە کرن. ئەڤ مشکلەکە ئەگەر عاجزی نەبێ مشکلێکی کورتیش ژبەر کو نێزیکی نیو ساعتەکە تمام مشکلێکی دی هەیە یعنی ون ڕاستە ئەم سەر تلفزیۆنە ئەم بێژن مەشاکلەی تعدیلی نینە بەس هەیە دکتۆر هەیە یعنی بەلکی لە لاین گۆ نییە بەس لە ئەو کەسێ ئەو کەسێ دی هەیە زۆر مشکلە لۆمان دروست دەکەن یعنی ئەمە ئێستا یعنی لۆ تعدیل ناکەن لۆ ئەمن بچم لەگەر نەفەرێکی ئیش بکەم برێ وەرە ئەمن حیمایەتێتە بکەم پێویستی بە حیمایەت نیمە ئەمن دکتۆرم شەهادەم هەیە بخۆم حیمایەتێ خۆ دەکەم لۆ ئەنگۆ ئەو تشتانە لۆمان پەیدا ناکەێ. ببورە خەریج کولیە طبی یان خەریج کولیەی تقنی طبی؟ نا کولیەی طبم. ئێ چ مشکلەت هەیە؟ ئەو بەڕێزانە کە لێرە دانیشتین ئەمن بەحسی ئەو مشکلە یانی بە شەکلەکی ئەوە دەکەم بە شەکلەکی فرە نە بەحسی خۆم دەکەم ئەوە یەک دووەمین تشت ئەم دکتۆرەی ڕۆژئاڤا هەموو یانی پشتی ئەو شەش ساڵە ئەم ئیش دەکەن لە هەرێمی کوردستانی حەزمان دەکرد ئەنگۆ وەرن برێن دەستێنگۆ خۆش بێ. بەراستی ئەمە زەختەکی زۆر گەورە لەسەر هەرێمی کوردستانیمان ئەوەمان کرد کەم کرد یانی ئەمەژی ئەگەر خدمەت بکن ئیش بکن حەزمان دەکەین کەس برێ سپاس لۆنگۆ حتا یان بخۆت دەزانی ئەگەر نەفەرێک سپاسیەتە بکەی ئەتوو زیاتر هەست هەیە لۆ ئیش بکەی لۆ تشتەکی جیاواز بکەی ئەمە لێرە تەماشا دەکەن لێرە ژی ملەتێ مەیە حەز دەکەن تشتەکی جیاواز لۆوان بکەن نەک بەس لۆ خەلکی ڕۆژاڤا. تەمام بوو دکتۆری دەنجی بئاخفن وەکی دن کەسەک هەبوو لێ دەرێ بێ دەرێ گەلێک بێدەنگی هەیە کەرم کە. دکتۆر مەحیەدین دەنگ نایە؟ ئەلۆ دکتۆر مەحیەدین کوردێ ڕۆژاوامە بەس دوو پرسیارم هەبوو لە دکتۆر سامان بوو بەس بە داخەوە نەهاتە نەخۆشە هیویە سەلامەتی بەس لە بنسبەت لە دکتۆر سەلیم زەنگەنە دکتۆر سەلیم ئەمن و خێ هەڤجینا خۆ خێزانێ خۆ هەردوو چی دکتۆرێ کوردێ ڕۆژاوانە حەزمان لێیە ئەختیساس لێرە بیکن. لە بۆ ئختیساس هەتا ئێستا ئەمە سەت جار ڕۆیشتنە لای ویزارەت تەعلیم العالی ئەوە خوندنی باڵای چوونە لای دختۆر ڕێکەوتی هیچ ڕێک نەدانە نا ئەوە لەکنەمەیە کاک دکتۆر ئەتوو زۆر ئەتیادی دەتوانی تەقدیم بکەی مانگی چار ئیعلان دەکرێ مانگی دە ئیمتیحان دەکەن مانگی چار ئیمتیحان دەکرێ دوایی ئیمتیحان دەکەن مانگی دە موباشەرە دەکەن. کاک دکتۆر وەکی هەموویان دەرێن بە زمانێ ئینگلیزیە ئەمن بە شەش حەفت زمان قسە دەکەم بەس بە ئینگلیزی قسە ناکەم ئەو مشکلێ منە مشکلێ تویە یانی بە ئەڵمانی قسە دەکەم بە ئەرمەنی قسە دەکەم بەس ئەتوو شتەکی مستحیل داوا دەکەی زمانی طبی لەو وڵاتەی ئینگلیزیە ئەتوو دەرێ بە شەش حەفت زمان باش قسە دەکەم ئێ باشە بە ئینگلیزیش قسە بکە کاک دکتۆر ئەف شەش ساڵ ئەمن. Xizmetê miletê xwe Kurdê Rojava dekim. Şeş sal li nav kampê Rojawan dewam dekim. Ê bes helit çi ye tu yanî êsta bim birê em serokî bordî me. Detwanim bernameyê bi erebî li bo tu dabirên bê bi erebî bixînî be teniye? Wekî yanî eme hezman lê bes rêkekê bîdine pêşem. Ê bes rêyek. Yanî êsta li ew temenî emin narêm emin zor gewre bûme. Bes meqsedim li ew katî dekarim fêrî zimanî îngilîzî bibim. Elo natwanî kak doktor. Emin çûme Swêd li 40 salî destim bi doktorekê kak doktor. Kak doktor emin jî etu be Swêdî qise dike emin jî be Almanî û be Rûsî û be Okranî û be Ermenî û be Erebî û be Kurdî qise dike. Emin jî narêm wellehî yanî nabe ille doktor debê bizane be zimanê Îngilîzî. Mesele çi ye niha doktor? Etu kak doktor ba xizmet bikim. Kak doktor. Bes ئەخە با قسە لێک تێ بگەین کاک دکتۆر زمانی طبی لەو وڵاتەی بە ئینگلیزیە ئەتوو حەلەکم دێ لە بۆ جەنابت بکەین. بەس مەقسەد یانی ڕێکە ئێ حەلم بدێ بە یانی حەلم نییە ئەمن. من و ڕازی بوونێ من و توو بێ ئەمن نابێم وەڵا حەقی هەنگۆیە دەبێ دختۆر بزانێ بە بە زمانی ئینگلیزی بەس خەتای خۆمان نەبوو ئەوە خێزانێ من خەڕیجی شامە هەتا ئێستا نازانی یەک کلمەی یەک قسەی بە زمانی ئینگلیزی بکە باشە خەتای کێیە نازانی بە ئینگلیزی قسە بکە ئەمە گوناحمە مەسەلەن دەقە من نارێم دکتۆر شاخەوان دەقە بخوا پر مەسەلە کە نە ئەو قەس معقدە تکاری فێری مادەم هەفت زمانە زانی تکاری فێری ئینگلیزی ژی ببی جوانی ژی ماشاءالله تکاری ژی د سێ مەهان دە تکاری فێری ئینگلیزی بی ئەو قەس نەتشەکی مەسەلەن ئەڵمانی زانیبی زمانێکی لاتینی ئەوروپی زانیبی ئەی بەس کاک دڵخوێن کاک دکتۆر ئەمن چوومە سوید عمرم 40 ساڵ بوو بە سێ مانگ زمانی سویدی فێر بووم امتحانی زمانی سویدی کرد دوایی باشە ئەم بچن دکتۆر دوو پرسیارێ من هەبوو ئێ دداژی دکتۆر شاخەوان و دکتۆر سامان نازانم بریارێک دانە هەتا سەرێ ساڵێ هەموو دکتۆرێ لە ناو کامپەکان ئیش دەکن وان ڕاوەستینن لەبەر تەعدیل شەهادە و نازانم چێ. ئەڤ دکتۆر شاخەوان مژی ئەڤ تشتە دەقێکێ ئەڤ من جی ئەڤ مەسەلە بیست مژی ئەڤ مەسەلە بیست. ئەو دکتۆر شاخەوان نا دکتۆر شاخەوان. دزانم دزانم لێ دکتۆر ئەڤ مشکلە وەو دکتۆرین کول کامپان دکن چیە کار دکن؟ ئەمە هیچ کێشەیەکمان لەگە ئەو دکتۆرانە نیە و تا ئێستاش دکتۆرێکی ددانی ڕۆژاوای کوردستان نەهاتە لایم بڵێ لە کامپەکان ئیشەکەم و مشکلەکەم هەیە هیچ کێشەیەکی وا نەهاتە سەر. من تشتێکی دم بهیست دەقەکی دکتۆر کو هەنێک لوێ دەرێ di sektora tenduristî de kar dikin kurdê mê rojava ne kar ji wan werdigirin û kurdên başûrê Kurdistanê li şûna wan didin kar kirin. ئەمانە لەگەل لەگەل تەندروستی لەگەل دائرە سەحە ئیشەکەن وانە؟ بابا لەگەل دائرەی سەحە لەگەل دکتۆر دائرەی سەحە تعلیمات دائرەی سەحە ئەو کاک دکتۆر شاخەوانە دکتۆر شاخەوان من نیم یعنی ئەوی سەندیکای پزیشکانی دان. ئۆکەی ئەو بەحس کرد گوتە نە دکتۆر شاخەوان. بەس مەقسەدم چارەسەری خۆمان لە کنە کێیە کاک دکتۆر؟ تۆ یعنی ئەوە سەرێ مانگێ هات با بڕۆنە سووریە ببینە ئەمن مەتلوبی عەسکەریمە ئێ بەشار الئەسەد جی و ئێ یەپەکێ یعنی با چ بکم کاک دکتۆر؟ نا پێویستە چارەسەر بکرێت پێویستە ئەبێ بچێ لە کاک دکتۆر سامان یعنی ئەمە بە هێڤینە دکتۆر سامان بی هەگەر دکتۆر شاخەوان بی ئێستا ئەکید دەنگێ من دەبیزن. دکتۆر سامان بنێرە دکتۆر سامان بنێرە ما نە لەبەر گەلێک دکتۆرێ وەکی من هەنە هەگەر بێ ئیش بمینن گەلێک ناخۆشە دەزانن وەزعی کوردستان ئێکووە یعنی هەگەر بێ ئیش بێ جارێکێ جارێکێ ئەمێ پرۆگرامێکی چیکن دکتۆر سامان بەرزەنجی ژی بینن گەرەک بۆ هاتبێ بنێ کورسیاوی دکتۆر سامان ژی مە ڤالا هیشتیە نەخۆشە ئەم چ بکن ما یعنی هێڤی دکەم سەلامەتی بێتە گەلێک تشت ئەنێ زمان دکتۆر یەک مداخلەی بەسیتم هەیە لەسەر مەسەلەی خوێندن. ئێستا ئێمە بۆ پزیشکی ددانی ڕۆژئاوای کوردستان پزیشکی ددانمان هەیە، ئێستا خوێندکاری خوێندنی باڵایە لە زانکۆی هەولێری پزیشکی کۆلیجی پزیشکی ددان لە ماجستێرە خوێنێ لەوانەیە کاک دکتۆر بزانێ بە شێوەی parallel و هاوشێوەی ئەندامانی خۆمان لە باشووری کوردستان ئەویش ئەتوانێ تەقدیم کا ئەگەر لە ئیمتیحانەکە دەرچێ ئەتوانێ لێرە ماجستێر بخوێنێ زۆر ئیعتیادیە. امتحان امتحان چ بکە دکتۆر؟ ئەگەر امتحان بکی و امتحانێدا وەندا بکی Ne sûcê ne sûcê wezareta xwendina bilind e. Li ku dera Ewropayê bijî te ew derve xwendiye ew problemê. Baş e wekî din kî hebû li vir? Kerem ke. Ev doktor xwe bide naskirin re bisekine zehmet nebe ji ber ku gelek mişkilî deqakê deqakê. Ew doktorê pêşerojê ye. Çend elemat ewanî bûn? 96.8. 96 elemat point heşt ji sed elemat yanî ye. Yanî nêzîkî sedî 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 sed aniye. Me programek jî li gel Elî ne. Elî çê kir hîn ciwan e. Heta min programê de got hêvî dikim te rojekê weke doktor bikim nîvanê xwe di Rûdawê de. Problema te çi ye? Silav, navê min Elî Ehmed e. Em du kes xwendevanên xelkê Rojavayê Kurdistanê vê derê me sala çûnê sala 2017 2018. Polê 12 wergirt. Em sîstema zankolayên ew santê saytê xwendinê wezaretê xwendinê bara qebûl bûn. Li Kolejê Hewlêrê pizîşkî pizîşkî qebûl bûn. Ema piştî li wê derê li tomarê li me re gotin nameşê wan hazir bin tecîl bibin bo wan rêznameyê Iraqî li gel wan nîne. Niha em dewam dikin yanî rast e em darin piştî mang û nîvekî piştî nêzîkî 45 roj em dewam dikine ema heyanî mangê didu yekî mangê didu ye ku biryarek li wezaretê xwendinê bilind neyê em ê werine sekinandin û paşê jî em nizanin çi bikin. Pirsyarê me ji bo çi heta niha em qebûl nabine yanî mişkilê me çi ye? Doktor Şaxewan ez bar dikim niha behsa tiştekî kir. Ez vê bi rastî doktor dixwazim bizanibim. Yanî Li vê derê di xortên me yan jî keçên me yên Rojavayê Kurdistanê hene ku kulliya yanî fakulteya tib a pijîşkî xelas kiribin xwendibin. بەڵێ خۆی ئێستا ئێمە خوێندکارمان هەیە وسەر تەخەڕوج کردە کاک سالار لێرە هەیە و لە طب ئەسنانی هەولێر لێرە لە هەولێر خۆم مامۆستای زانکۆم لە سەلاحەدین خوێندیە بەڵێ ها لە فاکولتە لە زانکۆی هەولێر بەڵێ من من بە تەواوەتی پشتگیری ئەم بەڕێزە ئەکەم بەڕاستی مادام وەزارەتی تەربیە ڕێی پێداوە ئەو بخوێنێ لە لە ئامادەیی ئێ خۆ دوای ئامادەیی هەر ئەچێ بۆ بۆ کۆلێژ ئەی باشە ئەگەر ڕێی پێ ئەدەی بۆ ئامادەیی و مەکتەب بخوێنێ چۆن ئەبێ ڕێگای پێ نەدەی لە کۆلێژ بخوێنێ من لە 100% لەگەر کاک عەلیم کە 96 point هەشتی هێنایە مافی خۆیتی بخوێنێ ئەبێ بە هەر شێوەیەک بێ وەزارەتی خوێندنی باڵا لکلی قانونی شەوازێک ئەبێ هەبێ. ئەبێ ڕێگا بدا بەو بەڕێزە بتوانێ کۆلێژ لێرە بخوێنێ یانی بەڕاستی من کاری من نیە. کاک تۆشا خان خۆ ئەو کوردی تورکیای ئەوانەی لە مەخموری نا حەفت کەس شەش کەس حەفت کەسیان هاتە کن من ئێ هەمووی کولی طبیان تەواو کردیە و هەمووشیان ئێ هەمووشیان لێرە بووینە و هەمووشیان جنسیەت تورکی. هەمووشی نا وەڵاتیان عێراقێنە یانی جنسیە وڵاتی عێراقی تازە ئەو ڕێنمایە دەرچووە کە ڕاگیرایە. من پێم باشە بەڕێز وەزیری خوێندنی باڵا ئەگەر لەو بەرنامەیە یان لە هەر شوێنێک من جارێکی کەش لە ڕێی کەناڵەکانەوە ئەو بەڕێزەم بینیوە وابزانم هەر باسی کردووە حەق خۆیتی بەڕاستی لە کول لە کۆلیجی پزیشکی دان دەوام بکا و ئەبێ چارەسەری ئەو کێشەی بۆ بکەن بە هەر شێوەیەک بێ و باوەڕ ناکەم قوڕسیش بێ ئاسانە. هەتا من گوت کەسên weke Elî divê wezîr wan xelat bike. ئەبێ ئەوە خەڵات بکرێ. دەبێ وەرە خەڵات ئەگەر لە زروفێکی کەم دەرامەتی ئەو ناخۆشیە بتوانێ پلەی بەرزی کۆلیجی طب ببینێ لە باتی ئەوەی قەدەغە بکرێ لە خوێندن ئەبێ خەڵات بکرێ ئەم. دەبێ لە وەلاتەکی دن بە وەکە نمونە لە تورکیە بە باوەر بکە دکتۆر جنسیا ترکی ددنێ. یانی ئەv یەک ji kesên yek ji kesên serkeftî têne hesibandin hîn evana hemû doktoran Elî binêre rojekê tu xwe di nava wan de dibînî em ê programê çêkin wek doktor te dawetî programekê dikin xwendina xwe gerek berdewam bikê. Wacib e. Çareyekê din tune. Yani em bibore em xilatê tişekî naxwazin em bes dixwazin em qebûl bin ta îsta em qebûl nebûne. Rast em dewam dikin. Hevaleke wê jî hebû navê wê Zîne keça doktor e. Ew jî 97 çend danîbûn hevala te? 97.8 yanî. 97.8. Sîstema zankolan ew jî qebûl bûbû. Ew jî 100% e hêvî dikim ew problem hemû werin çareserkirin wekî din kî hebû biaxife kerem ke. Me serê we êşan doktor ji ber ku bi rastî jî ev mişkile hemû li gel we têne helkirin hinek hinek yanî ev kerem ke xwe bidin naskirin jî. أنا اسمي يزن علواني أخصائي علاج فيزيائي من جامعة البعث بسوريا بعتذر لغتي الكردية ضعيفة بتمنى الإجابة باللغة العربية هلا أنا شهادتي هي إجازة جامعية في العلاج الفيزيائي والمعروف أنه بالعراق والإقليم كردستان لا يوجد شهادة جامعية خاصة بالعلاج الفيزيائي الموجودين هون كلهم فنيين يعني خريجين معاهد وليسوا أخصائيين أوكي. فشو المعوقات يلي واقفة بوش تعديل الشهادة؟ شكرا. فيزياء خواندية دكتور فيزيك فيزيك آه therapy علاج فيزيائي علاج فيزيائي وتأهيل طبي. اوكي آه علاج فيزيائي خواندية في درجة او آه جیەک تنە کو تعدیل بکە شادا خوا و چاوە کار بکە چاوە تعدیل بکە ئەف پرۆبلێما مەسەلەن شامێ هاتیە ji Sûriyê min Şam min Dimeşq min Hema ji Hema hatiye و ئەو ئیختیساسەی جەنابیان لێرە نوێ کرایتەوە ئەوسا ساڵی یەکەمە قسمی فیزیۆتێراپی یان rehabilitation العلاج الطبيعي بەکالۆریۆس لە احكي بالعربي ولا بالكردي؟ بالنسبه للاختصاص بركز مجنون ترجمه بكم لێ هيدي كردي دكتور بله بەنسبەت ئیختیساسی ئەو بەڕێزەی ئەو ساڵی یەکەم وابزانم ساڵی یەکەمە لە زانکۆی هەولێری پزیشکی کرایتەوە. تەرجمە بکە ژیران بدەنگ بدزی تەرجمە بکە بێدەنگ دکتۆر کەرام. یعنی بەکالۆریۆس لە. Rehabilitation العلاج الطبيعي یەکەم ساڵە کرایتەوە فە ئەوەی پێشترێ بۆ هەمووی مع خريجي معاهد بووینە بەس بەنسبەتەوی زۆر ئاساییە دەتوانی عدد سنوات لەگەر وحدات حساب دەکەن تقدیم دەکات لە بۆ وەزارەت تعلیم عالی شهادەری بۆ معادلە دەکەن مشکلەی نابی ئەمن وەختی لە وەزارەتی تعلیم عالی بووم لە بۆ معادلەی شهادەی ئەو کاتی دكتور سكري بعربي في ترجمان حاضر انا من كنت هناك في وزارة التعليم العالي في شعبة معادلة الشهادة كانوا يجونا من أوروبا أنه كانوا محصلين على بكالوريوس في العلاج الطبيعي وكنا نعادل شهادتهم بكالوريوس في العلاج الطبيعي. يعتمد على عدد الساعات وعدد الوحدات اللي انت درسته، واذا عندك بكالوريوس اعتيادي تتعادل شهادتك ببكالوريوس في العلاج الطبيعي. فمشكلتك انت في يعني القضيه مع حضرتك في وزاره التعليم العالي. Pirsgirêka te li li wezareta نحن درسنا بلكي حمص ما بزمانê يعني عربي. كردي زاني ما بتعرف كردي ما بتفهم كردي Ez nû hatime Hewlêrê. كم شهر او كم Ev شهر çend mehê te di vir ez bi tenê meheke li vir. بس كلية طبية وطب أسنان Li li kolîca xwendina dirana البقية ما في موضوع. pirsgirêka ziman tenê heye lê ê din pirsgirêka ziman يعني tune. ما في اي مشكله بموضوع التعليم. Ti pirsgirêkên ziman tune na nexêr ev yek tune bi yek carî. دەتوانن ئەخر لەبەرەوەی دراسەکەش خۆی لێرە بە چاوە کوردی دکتۆر بە عەرەبی شاخەوان ئینگلیزی. ببورین. یعنی ئەوەی تێبگەم و کاکتۆر باسێکە لە دراسەکەش لێرە لەو قسمەی زیاتر بە عەرەبی ئەتوانی نا دوای بە کوردی و بە عەرەبی و ئینگلیزی. ئەتوانی بە عەرەبی امتحان يعني بدەی. الدراسة وەکو هون طب أسنان. بالإنجليزي وبالعربي والكردي. Xwendin bi îngilîzî û erebî dikarim zimanê xwe bixwîne. Bi ez dikarim dema ku min serrast kir bingeha xwe ez karim bingehekî taybet vekim. بعد الدوام الرسمي Piştî piştî dewama xwe ve vedgere sendîke. ئەو باردکم ئەو مشکلە ژی حل دەبە کەرم کە دکتۆر زەحمەت نەبە بێژ ئیوار باش ناوی من دکتۆر شعبان محمودە ئەز ماستەر ئۆرتۆبیدیا مرایە ئەز ji xelkê Efrînê me şeş mangin el Erbîlê me ez tehrîb ketime Kurdistanê mehê heftê ez çûm Wezaret Telîm Alî ji bo tedîlê min re gotin gerek îqamê te hebe Heya me îqamê derxist mehê deha bû. Mehê deha çûm wereqê xwe qedimandin ku gerek tu bekaloriyos tedîl kî. Bekaloriyos? Belê, yanî tib am. Niha piştî 12 sala ji tib am ez niha ortopediya me yanî. Ez ê çû hem تفاهمك هەبی لە تەقدیمکردنی ئەوراقت مراجعە بکەوە ئەتوو ئەخسائی تەحویلی بۆرد کوردستانی دەبی لەکنەمە سمینارێک دەدەی معادلەی تأكيد كرن سرما تأكيد كرن سرما انه ام هرن كلية طب. سوء تفاهمك هەیە. باشە سوء ڕەحەت ئەز دکارم vê meseleyê hel bikim. Tê piştî serî salê biçî cem doktor Selîm ew سوء تفاهم jî namîne. تمام تمام سپاس. Tamam doktor. Binê ez ê ez ê ez vê tiştek bêjim. Gelek tiştan ez ê bişînim cem we. Cem doktor Selîm hem jî doktor Şaxewan. Yani bira derî we vekirî bê zehmet nebe. û بلا بێم سەرچاوە ئەم چ شتێن دەکەین ئەز دکتۆر شاخەوان ji ber ku piştî vê programê we gelek kes telefonî me bikin. Doktor ev got, doktor ew got ez hemû doktoran dişînim niqaba yan jî sendîka doktorên diranan û cem doktor Selîm نا ئەوەی ئەو بەڕێزە باسی دەکە ئێستا ئەمنیش بچم امتحانی بەکالۆریۆس بکەم زۆر زەحمەتە لەوەن بە تاکی دەرناچم من پشتی 31 ساڵ بەکالۆریۆسم هەبووە ئیدی ئێستا بچم امتحان بکەم بە تاکی دەرناچم ئەوەی جەناب باس دەکەی معادلەی شەهادەیە لەکنەمەیە. Gelekî spas dikim ji bo we ji bo mîvanên me yên doktor. Hêvî dikim me karîbû rengekî ji rengan hinek pirsgirêkên doktorên me yên Rojavayê Kurdistanê di vê dîbêta taybet de bînin ser ekranê. Bêguman gelek pirsgirêkên din jî hene. Em nikarin di nava programekê de ku tenê saet û nîvekê dirêj dike gelek pirsgirêkan bînin ziman, gelek pirsgirêkan çareser bikin. Lê ez vê ji we re bêjim li Başûrê Kurdistanê nêzîkî 200 doktorên me hene. Hejmareke gelekî mezin e têra welatekî dike. Ew doktor li vê derê xizmet dikin, nexweşan derman dikin, fêdeyeke wan li vî welatî çêdibe. Hêvî dikim çi Wezareta Tenduristî, çi sendîkayên tenduristî, çi jî Wezareta Xwendina Bilind bi her awayî rêya xwe li pêşiya derê xwe ji wan re veke, pirsgirêkê wan çareser bike, li wan guhdarî bike, bizanibin ku ew doktor li vê derê xizmetekê dikin jî ji vî welatî re. Gelekî spas ji bo Doktor Şaxewan Xoşnaw, neqîbê Sendîka Doktorên Diranan û Doktora Doktor Selîm Seîd Zengene, Serokê Borda Kurdistanê ji bo Bijîşkiya Pisporiya Bijîşkî, her wiha. Endamê Encûmena Wezareta Xwendina Bilind Doktor Saman Berzencî jî mîvanê me bû. Heyfe nexweş e, hêviya selametî jî re dixwazim. Spas heta vê saetê we li me temaşe kir û heta programeke din di xweşiyê de bin. Her şad bin.